ابا ڪير ڪري ويو قهر ابا؟ لت ڪانه ابا. هلي با گهر ڪير ڪولي. او تنهنجي ماء هلي وئي ٻار وٺي. ڪير؟ اما؟ ها. ڪاڏي وئي؟ الائي ڪاڏي وئي. روزاني چئي پيو، بابا منهنجي شادي ڪراء. اڙي بابا هاڻي مان به ڇڙو ٿي ويس. او شيرو شوڪت اڙي مون کي ڇڏي آ. منهنجا ڪپڙا به ڦاڙي آ، منهنجو گهر ويران ڪري ڇڏيو، منهنجو ٻارڙو ڪو به نظر ڪونه ٿو اچي، هي گهر مون کي کائي ٿو ابا يا حسين، مان ڪاڏي وڃان، ڪاڏي وڃان، ڪنهن کي دانهن ڏيان، ڳوٺ ۾ ڪو آهي ئي ڪونه جو منهنجن ٻارڙن کي سمجهائي. ابي سان لڳي ٿو ڪير وڙهيو آ. اگر ڪو ڳوٺ ۾ منهنجي ابي سان ڪير وڙهيو، لاش کڻندوسانس. ابا! ابا ڪير ڪري ويو قهر ابا؟ لت ڪانه ابا. هلي با گهر ڪير ڪولي. او تنهنجي ماء هلي وئي ٻار وٺي. ڪير؟ اما؟ ها. ڪاڏي وئي؟ الائي ڪاڏي وئي. هي ڏس گهر ۾ ڪجهه ئي ڪونهي. او منهنجا مولا. ٿي وئي نه. اڙي تون وري کلي ٿو. ٿي وئي نه. باقي ڇا؟ اڙي ڪيتريون رڙيون پيو ڪيائين تون مون کي پرڻا پرڻا. هاڻي تون مون وانگر ڇڙو ٿي وئين. آ منهنجا مولا منهنجي دانهن ٻڌئي، ٻڌئي منهنجا مولا. ڪونه سڌرندين. ڇو؟ ڇو؟ چوان پيو نه مون کي پرڻا پرڻا. اڙي هن عمر ۾ مون کي ٻارڙا ننڍڙا ڇڏي هلن، ان جي ڪري تون شادي نه ڪر. اڇي ڏاڙهي ۾ سڪ لڳئي ٿي نه زال جي. اڙي ننڍڙي ٻار جي سڪ لڳي ٿي. اڙي اسان جون جوانيون برباد ٿو ڪرين. رو رو دل رو، رو ابا رو، هاڻي پنهنجي نصيب تي رو. هاڻي ڳالهه ٻڌ، رو نه، منهنجي ڳالهه ٻڌ. اڙي ڪي هاٽيون ٻارن وانگر ڇا ٿيو اٿئي؟ ڪرسي کان ڀا ماڻهو کلندا. ڳالهه ٻڌ، مون کي خبر آ امان هينئر پوڙهي آ، ڪير ئي ڪونه وٺندس، تون پريشان نه ٿي، ساهه نه وڃئي، امان کي وٺي ٿو اچانس مان. پر ڇڏي ڇا جي لاء وئي؟ اهي ڪپڙا وپڙا ڪنهن ڦاڙيا اٿئي؟ اهي گهليو مون کي. ڪنهن؟ ننڍن ٻارن هڙني. اڌ وارا به ڏيا اٿئي؟ ننڍڙا؟ ها ها. هلو مڙا. واهه جو بڇڙو ٿيو يلا. تنهنجي به سائين عيد ٿي وئي. کل کل تون اک ۾ کل. هاڻ ڳالهه ٻڌ واهه. ها. امان کي وڃان ٿو وٺي ٿو اچان منٿون سينٿون ڪري. رو نه هاڻي يار ڀلا. ها. قضيو ٿيو آ يا امان کي وٺي ٿا اچون ڇا ٿيو اڙي بابا هي گهر ڏس سنسان لڳو پيو آهي. مان آهيان نه. مان تنهنجي لاء معنيٰ گهر جو رونق آهيان. تون به ته ڇڙو ئي نه. پوء تون مون کي پرڻائين ها ڏينهن ڏس نه نونهن تنهنجو هجئي ها. امان ڇڏي به وڃي ها ته مون کي به ڪري ڇڏي پاڻ جهڙو. هاڻي چپ ڪر هاڻي ٻڌ منهنجي ڳالهه. ها ٻڌان ٿو. ماني ماني کاڌي اٿئي يا بک ٿو مري. در بر بند لڳا پيا آهن، تالو لڳل آ. هاڻي مون کي ڏاڍي خوشي ٿي آ. امان تون مون سان قهر ڪيو الله سائين حساب ڪتاب اڙي بابا ڪهاڙو ڌوڙو کڻي ته کوليون ڪرفن کي. نه ڪهاڙن کي ڇڏ امان وري ڪيس ڪندئي وري چوندئي ته مون کي منهنجا تو پئسا چوري ڪيا آهن. هاڻي هڪڙو ڪم ڪيون پيا ٿا مان وڃان ٿو امان کي وٺڻ پر شرط اها آهي ته واعدو ڪر جون جولاء ڇڏي مون کي تون پرڻائين. بابا هڪڙي ڳالهه ٻڌايان نه ٻڌاء. ٻيلي شادي وڏي مصيبت اٿئي. بس پوء ڇڏي ٿا مان اتي هجي ڀلي تون تون آرام ڪر. اڙي بابا ننڍڙن کي ته وٺي آ نه. 75 سال جو ٿي ويو. مان هت واري ڀلي ڏائي هجي مون کي نه کپي. نه، 75 سال جو ٿي ويو هين اڃا ٻار ٿو ڄڻي بندوق ڪا لڳي تون اسان کي پرڻائي ڇا ڇڏا. پوء انهي کان بندوق هڻي وڃي نه هل ابا. موهه پيو هوس بجا بس نه. ابا بس ابا رو نه ابا ابا سڌو ٿي ابا ابا ڌپ ابا سڌو ٿي. ٻڌ هاڻي ڳالهه ٻڌ رو نه مان وڃان ٿو امان کي وٺي ٿو اچان ۽ هڪڙو تون ڪم ڪجان ٻڌ 5000 رپيا ته ڏي نه واپسي وٺي ٿو اچان. ها ڏيان ٿو. ها 5000 وڃي کڻي آ. ها. اٿي نه ها هتي ويٺو اٿي 5000 کڻي آ نه ڀا ڇا ٿيو ٿي. ها ڏيان ٿو ها ڏيان ٿو. اي ٻڪري وڃي کپا 5000 مان پوڙهو ماڻهو ڪٿان آڻيان. ٻڪري ڪاهي وڃان. ڪاهي وڃيس. هلو صحيح آ اسان کي کپي ڇا باقي ٻڪري کپائينداسين. منهنجون دعائون قبول ٿيون هو جمالو ابو ڇڙو ٿي ويو هو جمالو ڪنڊو به لڳو اڙي ڪنڊو به لڳو اڙي ڪنڊو ڪڍان اڙي. خوشي ۾ ڪنڊا به جيڪو سو ائين ڄڻ پيرن کي لڳن ئي ڪونه ٿا. دڙا ڏي حال احوال اڄ ڏاڍو خوش آهين ڀلا. اڙي خوش ڪيئن نه ٿيندس. تنهنجا تاڙو ملا. ڇا ٿيو؟ ابو منهنجي شادي نه پيو ڪرائي نه. ها. پاڻ به ڇڙو ٿي ويو اٿئي. امان گهر ڇڏي ويس. شاباس ٿي. امان گهر ڇڏي ايڏو خوش. نه مڙي ها ڪئي ان پي کي پاڻ جهڙو ڀيڻا. مون سان رڳو پٽڪو هو تنهنجو هن جي پويان. اٽو ڳوهيندو تئو چاڙهيندس. بس وا ٻئي نڀاڳا.